جراتكم كامل ملاح انتم تشوفوا هذا الفيديو اليوم كالعاده سي ان اول من عند شي ان اليوم حتكون شويه ديفيرونت على لي اول اللي مورفان ديرهم تو سامبلومون باسكو ما على باليش واش كاين التخلفه خليتهم هما يختاروا لي على فيغل يعني خيروا لي هما واش يحبوا انا جو سي با كامل واش كاين داخل هاد لابواط مورفا انا ندير لا كوموند تاعي انا كيما حبيت مي هاد المره هما اللي خيروا كيما حبوا دونك راح نشوفوا اذا كاين عفايس بيزار ولا ماشي انا اللي خيرتهم جوست باش نقول لكم ديسكليمر ماشي انا اللي خيرت عفايس بيزار ماشي انا كاع اللي خيرت واش كاين في الباطا دوكو ليتس جو دونك حنفتحوها كيف كيف ونشوفوا واش كاين داخل2 hours later. Six and a half hours later. One eternity later. Voilà, أنا حليتها معكم for the first time. يعني محليتهاش من قبل. On va voir ce qu'il y a داخل. أنا خايفة شوية. بسم الله. Bon, je pense que le bas d'atri là, on a fait ça. Je pense que tu as un an. On joue ce qu'il y a داخل. أول حاجة, on joue حاجة بيضاء. Je sais pas voilà, si c'est une robe ou là j'ai aucune idée. Ah oui, c'est une robe. Qualité sympa, très très sympathique. Elle est trop belle. Chabab bel bzaf. Tbanit achta, c'est une robe béda mais franchement très là, on a ça t'acheta plus, beaucoup plus, mais je sais pas ce que tu veux dire safe, mais elle est adorable, j'ai adoré. Pour quelque chose de machin, elle est créée, j'ai adoré. Dès qu'on chauffe, on va mettre hijab dans ta nuit. Voilà, hijab dans. Ah oui. Un pull بيض نحب البيض جو سي با بالك فاق ولا سمعوا لي فيديو تاعي كنت نقول بلي نحب البيض ما جادور شوفوا شحال شباب ترو بو غراف كيوت دوبلي دوبلي هذا اي ني با نورمالمون اي ني با ترانسبارون اي بيان دوبلي اي ترو بو شوفوا هنايا فيه هكا بزاف شباب هذا لو بول دوك نوريهم لكم البوسين كيما قلت لكم باش نشوفوا كيفاش يجوني اسكو يجوني ملاح ولا لا باسكو ميم لا تاي ما جي با بريسيزي بعثوا لي في لا تاي ام ثاني جو بونس كي زون دي بلي نبعثوا ام موايان ني صغير ني كبير فرانشمون اي لي ترو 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 بو هاد تريكو اي يبان لي ماشي كامل ترونسبارون دو فاصون راح نشوفوا كيفاش يجي في كي نقيسو فوالا صافا شي حتى دركا عندكم دو بوين عايزين نشوفوا واش كاين دوكا يتبان لي حاجه غوز حاجة غوز ثقيلة بيزار تبان شغل ساتان اوه اوي شوفوا هادي كيل تاي اكس ال اكس ال جو كومبخون با علاش بعتولي اون روب اكس ال هاي ليك سيت اون روب غوز اون ساتان ثقيلة تاع الشتا Officiellement, t'as acheté. Écoutez, franchement, j'aime bien. Je vais tenir. Je n'aime pas le genre de robe. Ça aussi, nous, il est bien mis. Zéro kibir ali. XL, il est Je pense pas de gêner. Bon, elle est trop belle. Tu vas entourer la chouïa. Le tol, ta belle la cheville ou la tête de robe. Chabba, je vais tenir. Je suis pas celle qui a choisi la robe et une. Mais j'aime bien. Donc nous allons comme le bousser à tout le temps, mais voilà. Je pense que c'est une kibira, mais je ne sais pas. Hatal d'or. Bon, retour la taille, battre les XL. On va dire un drame 2,5. La taille en mousse parce que j'aime bien. La matière t'as la robe trila, très très bonne qualité. La couleur, j'aime bien, ça change. Mais je suis XL. Donc un drame 2,5.
نزيدو نشوفو دركا راني نشوف حاجه بيج نحب البيج تبان لي جو سي با اسكو سروال ولا فيستا نشوف سروال نورمالمون سروال لا طاي ان جو لا طاي ني خايفه طاي ام الحمد لله صافا طاي ام بون اه il est trop beau hein. Voilà, سروال بيج adorable, j'aime beaucoup. انا نحب البيج في الحوايج دونك عندكم البلون بلون كاسي كولور كريم البيج tout ce qui est beige tout ce qui est couleur pâle noir bien sûr le blanc mais tout ce qui est couleur pâle j'aime beaucoup tout ce qui est voilà مع على باليش كيفاش نزيد نوصف لكم مي كولور بال هاد السروال جيم بوكو توجور دوك نقيسو ونشوف باسكو بلا ما نقيس ما تقدروش تعرفوا لا ماتيير ثقيله اني حيره كيفاش خيرو حوايج كيما هادو بزاف عيلين لا ماتيير ثقيله دوكا فطور اون فوار اذا يجيني بيان مي شنو جيم بوكو جيم بوكو يبان لي شويه كبير عليا مي اون فوا ما نقدرش نعرف بلا ما نقيس دونك اون فوا فوار سينون لا ماتيير فيه دي بوش جاي لشتا بزاف انتيك دونك اون فوا فوار بروشان ارتيكل دوك نشوفو هاد المرة راهي تبان لي حاجة نواغ حاجة نواغ وراهي تبان ان تي شيرت وي سان تي شيرت اوكي واني نشوف فيه باسكو راني نديكوفري معاكم مازال كامل ما شتهمش تي شيرت نوار اون ا جامي اسي دو تي شيرت نوار جامي يكونوا عندنا كفايه دونك فوالا طاي ام يبان اوفر سايز اولي كاليتي فرانشمون كاليتي بزاف مليحه ثقيله ثقيل بيان هايل لي ترو بيان يبان كوتون جام بوكو اولي C'est un très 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 beau t-shirt. حتى دركا راهم قايسينها دركا مع السروال هذاك ما على باليش كيفاش حيجيني مي السروال حنعطي لهم نص نقطه على باليش ما بيش كيفاش حيجيني نقولوا نص باسكو ما كنتش حنخير روحي تيشيرت نعطيهم نقطه دونك هكا يكونوا عندهم زوج ثلاثه اربع نقاط هكا عندهم 4 بوين شيئين صافا شيئين راكم جايبينها لو تي شيرت جام بوكو دوكا عندهم 4 بوان نزيدو نشوفو لوتر ارتيكل لي راهو يبان لي بلون كاين بزاف لي ارتيكل بلون باتو لي بريس كلش بلون ابارامون بيزار بالك باسكو انا كنت نحب البلون جو سي با تبان لا غوب اون شوميز وي شوفو اون شوميز بزاف بزاف كيوت بزاف شابة لي ترو بيل بزاف شابة فيها لا دونتيل لهنا فوالا ترو بيل انا بالك جو لوغي بخي في الال مي لي بيل كما شايف بان لي شوية يعرق مي شنو بزاف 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 شابة لي ترو ترو بيل فرانشمون عندكم ان بوان شي ان باسكو هادي جادون حاجة لي نقدر نخيرها روحي حاجة فغيمون انا نخيرها روحي بلا ما نخمم que vous avez chabay je pense mal pantalon beige jeep hey là on va voir un autre article les toujours blanc mais je suis bien mal blanc mais encore un article blanc ah ah ouais d'accord un haut bzaf chebab toujours blanc waouh il est trop beau ce chebab hayl hayl وشنو هذا il est transparent هذا transparent à 100% donc لازم تحتو حاجه مي وشنو بزاف شابه واو elle est trop trop belle magnifique voilà le haut un haut blanc بزاف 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 شباب ترانسبارون مليار بزاف ترانسبارون لازم تحتو حاجه بصح وشنو مانيفيك مانيفيك بزاف شباب على بالي شحال قلت كلمه بزاف شباب في هذا الفيديو من خضره قلتها بزاف باسكو فرونش راني حيره كيفاش تخيل عفايس بزاف قريب للستيل تاعي جو شوكي دونك سي ترو بو
franchement c'est trop trop beau. Et donc dans quel plat le fait le calcul, c'est bien qu'atté Shein, on a comme l'habitude 7 points, comme l'habitude la moyenne. Franchement, comme j'ai béni, on a comme c'est bien qu'atté la qualité. Hey là, les articles bizarres, j'adore, c'est des articles les franchement on est le baisse à 100%. Mais elle dit donc je vois l'autre article qui est bien déjà passé. Peut-être c'est un maillot. Voilà maillot. Et c'est bizarre qu'il y a tous les maillots donc. Non, monsieur maillot. Ah ouais. Non, non, monsieur maillot, tricot. Fait. Bon, tricot, matière terreau. T'as maillot. Le fouqa tala sur le col roulé. Ou fait le. Les fleurs et tout. Bizarre, qui va être lié, je comprends pas. Rihto sur le maillot, je trouve que tu vas mauvais, tu trouves que tu vas mauvais, d'affal, moi je sens Péro qui ressemble à l'ouard et tout. Il dit, ben il dit bien sur taille, je sais pas. Peut-être le lipso, ben le lipso. Ça, franchement, il est trop drôle, bizarre. Je vais mettre le lipso pour le parma à la belle. Mais matière maillot, vraiment matière maillot. بلات نلقاي فاش نلبسو مي بون مانيش حابه نعطيهم زيرو باسكو جو بونس كو بالك عنده اوتيليتي بالك نقدر نلبسو دونك حنعطيهم نص نقطه بور سيلوي لا عندهم 7.5 جوسكيسي سا با ديجا مجايبينها عندكم 7.5 باسكو على باليكم تشوفوا فيه تقولوا اعاق وشنو هذا شحال نزعو مي جو مدي كو بالك نقدر نقالو حاجه ستايليش حاجه انستغرامابل فهمتوا مهم حنا نعطيهم نص نقطة بوغ سوي لا سينو لا ماتيغ مليحة إلاستيكي ويبان ماتيغ مايو تاع بحال دونك عندهم 7.5 جوسكيس ديغنييغ أرتيكل بيض بون كيما شتو بعتولي بزاف عفايس بيوضة ما فهمتو علاه سيت أن بلازير بلون شباب بزاف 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 شباب وشنو كبير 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 بزاف بورتون طاي ام ما على باليش باسكو على بالي بلي دوكا كاينه لا مود تاع لي بلازير اوفر سايز دونك كي نقيسو نعرف كيفاش جاني سينون جادور لا كو جادور كيفاش جاي جو سي با اسكو راح يجيني دون مانيير اوفر سايز ولا حيجيني جوست دون مانيير تبهدل دونك حنشوف مي وشنو لو فات كو بعثوا لي ان بلازير بلون هكا جو ايتوني وشباب شباب بزاف اي ترو بو ترو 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 بو عندي واحد بلازير هكا بلون مي بون ماشي شغل ما يبان شغل ستيلي ولا مي هذا يبان فريمون تري ستيلي جيسبر يجيني هذاك لي في اوفر سايز بلا ما يبان يبهدل سينو جو سري اوبليجي نعطيه لماما فوالا هكا نكونو كملنا لا بواط اهي فارغه سيتي دي زارتيكل او ازار كو خيرناهم فريمون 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 او ازار جيتي شوكي باسكو لا بليبار عجبوني ولا بليبار سي مون ستيل لا كاليتي بزاف مليحه بارابور لي كوموند لي موالفه نديرهم ابارامون موالفه ما نشوفش مليح ولا تو سامبلومون ما نعرفش كيفاش نخير جينيرال لو سيت تاعهم ديجا ايلي بيان والحوايج فيه ديجا ملاح ف لا ماجوريتي ملاح فوالا هكا نكونو لحقنا لافان واش عجبكم من كاع واش وصلني اسكو كاينه حاجه فابوريت عجبتكم بزاف قولوا لي في لي كومونتير اذا عجبتكم لا فيديو ما تنساوش تخلوا لي ان بوز بالو تابوني اذا كنتوش ابوني وديروا لا كلوش يخرج لكم دائما من نوبال فيديو نتلاقاو ان شاء الله في لا بروشين فيديو باي باي.